بحر عرب ءَ چست بوتگیں زری طوفان بائفر جوائے مکران ءِ تیاب دپی دمگ کلمت ءَ وتی اثراں پیش دارگا انت۔ کلمت ءِ تیاب دپی دمگاں زر ءِ چول مست انت، دریائے آپ لوگانی تہا پترتگ۔ زری طوفان بائفر جوائے کراچی ءَ فاصلہ کم بوتگ۔ زری طوفان بائفر جوائے چہ کراچی ءَ 220 کلومیٹر دور انت۔ کیٹی بندر ءُ ٹھٹہ ءَ ہم زری طوفان ءِ فاصلہ کم بوتگ۔ بحر عرب ءَ جوڑ بوتگیں بائفر جوائے کراچی نزیک ءَ اتکگ۔ بازیں دمگاں طوفان ءِ ہترہ انت۔ محکمہ موسمیات ءَ 23می الرٹ شنگ کتگ۔ چہ ایشی ءَ پد طوفان کیٹی بندر ءُ ہندوستان گجرات ءِ نیمگ ءَ آہان انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان وت ملک ءِ I am F ءِ ہچ گپ ءَ منت نہ کنیں، چہ ایران ءَ تیل بہا زرت نہ کنیں، بلے لین زرت کنیں۔ نوکیں مالی سال بجٹ ءَ ابید I am F ءِ شور ءُ سلاہ جوڑ کنگ بوتگ۔ I am F ءَ گوں گپ ءُ تران ہلاس نہ کتگ۔ گپ ءُ تران ءَ پد گوں I am F ءَ بجٹ ءِ بابت ءَ گپ ءُ تران بیت۔ بلوچستان سرکار ءَ بجٹ ءِ تیاری سرجم کتگ انت۔ سرکاری ملازمانی پگاراں 35 درسد گیش کنگ ءِ گمان انت۔ بلوچستان ءِ بجٹ ءِ 16 جون ءَ جمعہ ءِ روچ ءَ پیش کنگ ءِ گمان انت۔ بجٹ ءَ وانگ، کور زانگ، جان سلامتی ءُ ایمنی اولی ترجیح دئیگ بوتگ انت۔ شیخ زاید اسپتال کاران ءَ درمان ہراب بوگ ءَ انت۔ اسپتال ءَ درجہ حرارت ءِ مینٹین نہ بوگ ءِ سبب ءَ کروڑوں کلدار ءِ درمان وہد ءَ پیسر ہراب بوگ ءَ انت۔ اسپتال ءِ یک اسٹوری ءَ ایئر کنڈیشن لگتگ، بلے اے ایئر کنڈیشن برے بند انت ءُ برے چالو انت۔ اسپتال ءَ صفائی ءِ ہم جوانیں نظام نیست۔ مستونگ ءَ گران نیادی ءِ سبب ءَ نیزگاریں مہلوک تکانسر ءُ پریشان انت۔ گران نیادی ءِ سبب ءَ کسانیں طبقہ ءِ ملازم جنجال ءُ پریشان انت۔ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ مہلوک نوں دو وہدے نان ءِ محتاج انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ پٹرول ءِ نیاداں کمی آہان انت، بلے وردنی چیزانی نیاداں کم بوگ ءِ نام نہ زانتگ۔ اوستہ محمد ءِ اویرتر کنال ءِ جالی شاک ءَ آپ ءِ تنگی برجاہ انت۔ آپ ءِ کمی ءِ سبب ءَ اوستہ محمد شہر ءِ دوئیں واٹر سپلائیانی تالاب ہشک بوتگ انت۔ پی ایچ ای تالاب فیز 1 ءُ فیز 2 ءَ دو سئے روچ ءَ آپ ہشک کپتگ۔ ترندیں گرم ءَ آپ ءِ تنگی ءَ مہلوک جنجالانی آماچ کتگ۔ سوراب ءِ مستریں تحصیل گدر ءَ سرکاری سطح ءِ سرا یوٹیلیٹی اسٹور نیست، دمگ ءِ مردم یوٹیلیٹی اسٹوراں چہ زبہر انت۔ گران نیادی ءِ دور ءَ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی دئیگ بوگ ءَ نہ انت۔ دومی نیمگ ءَ یوٹیلیٹی اسٹور ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نیزگاریں مردم گران نیادی ءِ سبب ءَ گیش تکانسر انت۔ کراچی ءِ نوک گچین بوتگیں میئر مرتضی وہاب 25 دسمبر 1983 ءَ کراچی ءَ ودی بوتگ۔ آئی ءَ گورنمنٹ کالج کامرس ءَ وانگ ءُ زانگ دربرتگ۔ آئی ءَ قانون ءِ ڈگری یونیورسٹی آف لندن ءَ گپتگ۔ آئی ءِ کماش احوالکاری ءِ پڑ ءَ بندوک بوتگ۔ آئی ءِ مات فوزیہ وہاب پیپلز پارٹی ءِ سینئر راہشونے بوتگ۔ آ قومی اسمبلی ءِ باسک ہم بوتگ۔ مرتضی وہاب ءَ اولی رند ءَ 2015 ءَ سندھ ءِ سر وزیر ءِ قانون ءِ سلاہکار جوڑ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، مروچی طاقت ءِ زور ءَ کراچی ءِ مینڈیٹ پچ گرگ بوتگ۔ مروچی سندھ ءُ پاکستان ءِ تاریخ ءَ جمہوریت ءِ بدترین روچ انت۔ ما گچین کاری ءِ اے عمل ءَ رد کنیں۔ شہر ءِ مردماں مارا ووٹ داتگ۔ کراچی ءِ مردم لوٹ انت کہ کرپشن ہلاس بہ بیت۔ مئے 31 مردم آوار جنگ ءُ بہا زورگ بوتگ انت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پیپلز پارٹی ءَ تاریخی سوبمندی رستگ، کراچی ءَ دوبر روژنائی ءِ شہر جوڑ کنیں۔ بنشون ءِ ردا کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ کراچی ءِ میئر جوڑ بوگ ءِ سرا مرتضی وہاب ءَ مراد بات دیان ءَ گوشتگ، معاشی حب ءُ نفرت ءِ سیاست ءَ آئی ءَ اثر داں سر کتگ، جمہوریت ءِ بہترین انتقام انت۔ خضدار ءَ آل پاکستان کلرکس ایسوسی ایشن ءِ ملازماں کار داشتگ ءُ پگارانی گیشی ءِ لوٹ کتگ۔ کلرکس ایسوسی ایشن ءِ ملازمانی گوشگ انت کہ مئے پگاراں 35 درسد گیشی کنگ بہ بیت۔ اگاں مئے لوٹ منگ نہ بوتاں، ما زہرشانی ءَ شاھگان کنیں ءُ کارگساں سرجماں کبل کنیں۔ سیون شریف ءَ سالے پیسر لوگ بانک ءِ دست ءَ کشگ بوتگیں ورنا راجہ علی نواز میمن ءِ قبر کشائی ءَ ابید 6 ماہ گوستگ، بلے آئی ءِ لیبارٹری رپورٹ نہ رستگ۔ رپورٹ نہ رسگ ءِ ہلاپ ءَ آئی ءِ کھول ءِ مردماں سیون پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ ءُ انصاف ءِ لوٹ کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار مرتضی وہاب کراچی ءِ میئر گچین بوتگ۔ در سرکاری آسرانی ردا مرتضی وہاب ءَ 173 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ۔ جماعت اسلامی ءِ امیدوار حافظ نعیم الرحمان ءَ 161 ووٹ گپتگ۔ زانگ بہ بیت، پولنگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ 33 باسک ساڑی نہ بوتگ انت۔ کراچی ءِ آرٹ کونسل ءِ میئر گچین کاری ءَ پد پیپلز پارٹی ءُ جماعت اسلامی ءِ کارندہانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ پیپلز پارٹی ءُ جماعت اسلامی ءِ کارندہاں یک دومی ءِ سرا لٹ ءُ کٹ کتگ۔ جاورانی گر ءُ دار کنگ ءِ واستہ رینجر ءُ پولیس ءِ مزنیں کچے سر بوتگ۔ اے نیام ءَ آرٹ کونسل ءِ دیما اوشتاتگیں بازیں گاڑیانی شیشگ پروشتگ انت ءُ بازیں کارکن ٹپی بوتگ۔ ماحولیاتی بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ، ہمک کلاک ءَ پد طوفان ءِ رفتار بدل بوان انت۔ زری طوفان بائپرجوائے ءِ زری طوفان ءِ رفتار ءَ 6 ءَ بگر داں 8 کلومیٹر کم بوتگ، بلے ایشی ءِ ترندی ءَ کمی نہ اتکگ۔ زری طوفان ءِ کراچی ءِ نیمگ ءَ آہان انت، چہ ایشی ءِ سبب ءَ تیاب دپی اثرمند بوت کناں۔ دری کارانی کارگس ءِ ربلکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ، پاکستان ءُ ڈنمارک ءِ نیام ءَ رینیو ایبل انرجی ءِ سرا ہواریں ایکشن پلان ءِ سرا دستخط کنگ بیت۔ پاک ایران ءِ 17 جون ءَ داں 2 روچی دو نیمگی سیاسی ءُ بیپاری کارانی سرا گپ ءُ تران ءِ سیمی دور تہران ءَ بیت۔ سائیکلون ءِ بابت ءَ منی معلومات ءِ ردا ہندوستان ءَ گوں رابطہ نہ بوتگ۔ طوفان ءِ بابت ءَ این ڈی ایم اے یک لیڈ ادارہ ئے۔ کراچی ءَ زری طوفان بائپرجوائے ءِ اثرات گندگ بوگ ءَ انت۔ زر ءَ ہار کتگ۔ کراچی ءِ سی ویو ءِ تیاب ءَ آپ ءِ سطح برز بوتگ۔ چولر ہمینچو برز بوتگ انت کہ دگ ءِ سرا آپ اتکگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ زری طوفان ءِ سبب ءَ گرند ءُ گروک ءَ ہوار ہور ءِ گمان انت۔ ماحولیات ءِ بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ، کراچی طوفان ءِ سبب ءَ تچک ءَ اثرمند نہ بیت۔ مہلوک ءَ گوں دزبندی انت کہ زری نیمگ ءَ مہ روت۔ گوستگیں 3 سال ءَ کراچی ءُ سندھ ءَ گرم گیش بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ سر وزیر ءِ کوآرڈینیٹر ءُ دو ربلکار دارگ ءِ ہلاپ ءَ آئینی درخواست ءِ سرا فیصلہ محفوظ کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ بلوچستان ءِ ہائی کورٹ ءِ چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس عامر رانا ءِ ہواریں بینچ ءَ کیس گوش داشتگ۔ میئر ءُ ڈپٹی میئر کراچی ءِ واستہ گچین کاری مروچی بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ نیمگ ءَ امیدوار مرتضی وہاب انت، جماعت اسلامی ءِ امیدوار حافظ نعیم الرحمان انت۔ دوئیں نیام ءَ ترندیں مقابلہ ءِ گمان انت۔ I am F ءِ جہگیر ایسٹر پریز ءَ گوشتگ، بچت تجاویز ءَ ٹیکس نیٹ ءِ شاھگان کنگ ءِ موقع زیان کنگ بوتگ۔ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ واستہ گواجن کم ایر کنگ بوتگ۔